ጽቡቕ ግበር ንመን ንማ ንምሰብ ንምሕጋዝ ሰብ ምኳን እኹል እዩ ዝብለኩም ከምቲ ልሙድ ምሳኹም ዘለኹ ዓብይ ተሓዊኹም ሮ ማዓልቲ ድማ ብሓዳሽ ቪድዮ ወይ ድማ ብሓዳሽ ኣርእስቲ ተመሊሰኩም ኣለኹ ነዚ ገዛ ሓደሽቲ ወይ ድማ ነዚ ገዛ መፂኹም ዘይትፈልጡ እንድሕር ሃልኹም እዚ ቤት ዘለኹም ዓብይታ ኣት ቭሎግ ኮይኑ ሳብስክራይብ ብዘይ ክፍሊት ወይ ድማ ብናፃ ገይርኩም ናብ ቀፃሊ ዝመፅእ መደባት ናብ ቐጥታ ምእንታይ ክመፀኩም ሳብስክራይብ ትብል ፅዒንኩም ደቂ ማሕበርና ኹኑ ወይ ድማ ቤተሰብና ኹኑ እንዳበልኩኹም ናይ ሎማ ዓንቲ ቪነራ ድማ ሓዳሽ ኣርእስቲ ወይ ድማ ሓዳሽ ወረ ውዒቲ ማይ ዘይሃረማ ማንም ሰብ ዘይሰማዓ ሒዘልኩም መፅኦ ዘለኹ ቅድሚ ናብቲ ወረ ምእታውና ወይ ድማ ነዛ ወረ እዚኣ ንክምፃልኩም ወይ ከዓ ነዛ መደብ እዚኣ ንክሰርሐልኩም ዘግበረኒ ነገር እንዳርሃሊ ሓደ ዓርከይ ብቐዳማይ ደዊ ኢሉስ እንታይ ይብለኒ መሲልኩም ከምዚ ዓብይታ ገለ ኢሉ ደው ኢሉ ለይ ሽግር ኣጋጢምኒ እንታይ እቲ ሽግር ገለገለ ኢሉ ዩ እንደ ናተይ ዓርኪ ሰበይተይ ወይ ድማ ፍሬንድ ሰይ እዚኣ ኣፍቃሪተይ ድሓንበሎ እንታይ ኢና ኹኑ ብለዋላ ሓንቲ ተወጃቢርና እንድዩ ዘሎ እዋን እዚ ኣፍቃሪተይ ሰበይተይ ገለመለ ንየ ናይቲ ሰበይትካ ንየ ናይቲ ፍቃሪትካ ከምትብሎ ተወጃቢርና እዩ ዘሎ መቸም እንታይ ትብለኒ ድኒ ከምዚ ነቶም ኣብዚ ዩቱብ ዘለዉ ፍቑራት ሪኣሲ እንታይ ዝበሃል ኢልሃኒ ከምዚ በቃ ትሪኦ ኣለካ እዚ ኮ ፈቃሪ እዩ ትሪኦ ኣለካ እዚ ኮ ከምዚ ይገብረላ ንስኻ ንዓይ ከምዚ ጌርካለይ ኣይትፈልጥ ንስኻ ኮ ዋዋ ገለ መለ እናበለት ሽ ብዙሕ ኣሸጊራትኒ ሞ እንታይ ተማክረኒ ገለገለለኒ ኣነኻስ እንታይ ሞ ኖርማል ዩሱ ኣብ ኩላትና ዘሎ ባእሲ ትፀፀምቁ ስለ ዘውርድዎ እምበር ሰዊን ባእሲ ስለ ዘይብሎም ኣይኮኑን ገለገለ ይብሎ ማለት እዩ ብዙሕ እሱ እ ብድሕሪ እንታይ ገይሩ ኳ ንሃያ ነገረንን ሕጂ ኣነ ክብለኩም ደልየ ዘለኹ እዚኦም ዞማይ ቻነል ዝበሃል ኣብ ዝሳርስቲ የሰሚ ኣነ ብዙሕ ነዊሕ ኳተ ዘይገበረ ግን ተፈላለዮም ገለገለ ዝብል መልእኽቲ መፂኒ ማለት እዩ ንዓኣ ትፈልጣ ንዓይካ ንገጠም ትፈልጠኒ ነራ ንሳይ ኣደው ኢላ ንዓይነ ትነገራትኒ ኣታ ዓብይታ እዚኦም ዞማይ ቻነል ሲ ተፈላለዮም እንታይ ዳ ረኪቦም ገለገለ ኢለያ ሓቲተ እያ ማለት እዩ ኩሉ እቲ ዘጋጠሞም ንዓይ ነገራትኒ ማለት ሲ ኩላትና ከምቲ ንፈልጦ ዞማይ ቻነል ከኣትዮም ኣብነታውያን ንብሎም ዝነበርና በቃ ንብሎም ዝነበርና ይኮይኑ ሕጂ ምክንያቱ እቶም ኣብነታውያን ኣብ ማስሜዳ ሞኻኒ ፃዕዳን ሓበሻን ኮይኖም ፍቕሪ ፅቡቕ ዘርኢና ዝነበሩ ቻነል እዮም ነይሮም ግን ዞማይ ቻነል ግን ከም ሰቦም ኮይኖም ማለት እዩ ጋጣሚ ተፈላለዮም ኣለው እንታይ እቲ መፈላለዮለይ መፈላለዮም ድማ ክነግረኩም እየ ቅድሚ ናብኡ ምእታውና ግን ሲ ሓንቲ ነገር እንዳሰርሐ ክየ ክሪኦኩም ያላ ናብኡ ናብቲ ጉዳይና ጋይስ ነዛ ሎማ ዓንቲ ፉል ኣብዚኣ እንዳዳለ ክአ ነዛ ወረ ክነግረኩም ፉል ከምዚ ትሪእዎ ዘለኹም ከምዚ ዓይነት ፉል ኣለና ኮሚደር ኣብዚኣ ሓንቲ ኣላኒ ኣብዚኣ ድማ ሞዘሬል ኣላኒ ኣብዚኣ ከዓኒ እዚአን ሰለስተ እንታይ ዝበሃል ጉዕ ናይ እንዳስሪላንካ ኣለዋ ሽጉርቲ ካደጃን እንታይ ዝበሃል ንገብሩ ኣለና ኣቀዲምና ነዚኣ እንዳ ኮልጉባ ብዛዕባ ናይ እንዳ ዞማይ ቻነል ከነዕልል ኢና ብሓንሳብ ኮይና ማለት እዩ እጂ ዘይቲ ብዙሕ ክስታይ ክገብር የብሉን ቀጢፍና ዘይቲ ክንገብረ ዘለና ዘይቲ ኦሊቭ ኢና ክንገብረሉ ዘለና ማራ ክበስል የብሉን እቲ እንታይ ዝበሃል ብለኩም ሕጂ ብለኩም ዳሓር ዳ ምስ ደወለትለይ ትነግረኒ ማለሲ እንታይ ኣጋጢምዎም ገለገለ ይብላ ኣነ እሳ ትብለኒ ቀኒ መባእሲዮም ናይ እንዳዞማይ ቻነል ካብ ዩቱብ እዩ እቲ ዩቱብ ገንዘብ ዝኣቱስ ውዩ ሰሲዖም ንሳድያ ሰሲዓ ንሱ ገለገለ ኢላ ሓፊት ኣጋጣሚ ማለት ንሳ ንዓዩ ቀንዲ ዝብፃሕኒ ኣነ እንደ ዝበዝሐ ዝዛረብ ኣብቲ ቻነል ሲ ኣነ ዝበዝሐ ዝዛረብ ዳሃርካ ኤርትራውያን ጥራይ እንዲኦም ዝርኢልና ዝበዝሑ ንዓይ ዝብፃሕኒ ገለገለ ኢላቲ ኣይልሃኒ ማለት ሕጂ እንታይ ኣሎ መሲሉኩም እዚ ጉዳይ ናይ ዩቱብ ብዩቱብ ዝኣት ስለ ዘይተባርኪ ከዓኒ መባእሲ እዮም ዝብሎ ኩሉ ግዜ ኢደይ ንግዳ ክቆርፅ እየ ከምዚ ጌርና ክንመቕሎ ክንክእል ኣለና እዚታይ ዝበሃል ኮሚደረ መቒልናየ ኣለና ናብዚ ንእትዎ ማለት እዩ እዚ ኮሚደረ ሕጉሻ ይርኢኹም ንጥዕናኹም ፅቡቕ ኣይኮነን ቁርብ ሓውህር ምሰበላ ከዓኒ ሞዘሬላ ከዓኒ ሕጂ ክስታይ ክንገብራ ኢና ማለት እዩ ሞዘሬላ ዋላ ማለት እንድ ኣብ ካልእ ሰብ ካልእ ሰብ ትገብሩ ድዮ ማይ ትገብሩሉ ኣነ ንገብሩ ደስ እዩ ዝብለኒ ዓወት እንታይ እቲ ሞዘሬላ እዚ ናብ ክስታይ ከዮ ገለመለ ከይትብሉኒ ጥዑም እዩ ማለት ከምዚ ንመግቢ
فلاين تايز بحال اكل ستات يزغبر انا تساعدوا نخلي لهم صريحين مخون خليهم جن انا بتستعمل نبات عدة سبن مغادي صوته قدنا اولا نباتي زبروا جن هوني مثلا انت زي تقاكي تمزي جيركا متر متر تبلع بلوكم شعو مغمت إلا تانزام وزري الله أني هارو لكم نتيا محزة دوي مالت إليا الرغب النسكي مسرشان سي أغري داتا هو انتو بلاش غدا ريشان سي تاوين أبلبا ما ويرما زغول تصبق أبن تاويت إرتراويت إلي غندك إزانا هوانزا عريبايا انتوين أخو منتقى برقالة غالي إلي الرغب ني غالي إلي أرهيبايا نريشان مالت ونتايت مباس غم كان دقالة غالي إلي هنن نمنتاي كمزي جيرو نعي أنا زغلو يوتيوب كم زفلت جيريو مسحاب الشاف كم زفلت جيريو أنا نفعته خلوه أنا عايز يسلمتاي كم زي جبرني قال لي يسوي يوتيوب عسا ولا أنا عايز كمان كنت سمع عنه عايز على الرشان مال يوتيوب بزح دوي له الرها في بيا بزح كذي دحر ولا حنتك بهالنجار زخ النجار يلن مريت أنا ولا يا حكا عيلة حكا مهني أتو ساعة تريهم أو تشان المبزحة يجيزيس نساعة مبزحة يتورو تي فيديات تريهم أسي مبزحة يجيزيس سوي نسوزي كونه سي نساء مبزحت يتورو له تحسب ولا سمعت يا حفتو له تخمن هاتو نات نات راي بهل سله زغنه سي نساء يو خوين سمعني انا كمان مساء خوينه مالتي نعا كدفاخي حسب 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 تصيفنا اخي تحرر نخدنا انا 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 خدنا انا خدنا انا خدنا انا خد تصيفنا كي تحرر لوكم نا انا خد معني نا انا خد شنو حمه كم زتر يوازلوهم كم زيلات لنا لا زين لكم تعنت بيز غبرنايو ابزي كنوتو هنا مس بس لا انا زوتو ناتو حاوي هرمني نوري ولا هم درانا بدحريت يزفوتو بدحريت تنتوا بلو كاشو فهمزي كيركا اتا مانكا وخل لنسي اجزين تاي بحال بوسورة سبيتي بوسورة سبيتي بحال جهدي مغناتو بوسورة سبعي يكونن نيان ستيل نالنا من سرزو غلو بوشي غير هلبا نحر نبزي قرب جيرنا في نبل عماريتي وحجي عقمنا حنو سيدينا كم دير مرة يسوطن وطوهم دير وزو قلو قطبال عدي خدا خوي تورنا برزي تريولو عن كمبال عينا زي كمبال عينا مقدم ما حجي تعمل قبيل نابل عقوية نابل عقوية حجي قلو قطلو لكم يا ماريتي مقبيل نابل عقا تحمي قلي را خوي تورنا انا نبكم نقر زي ريلي ازارة وكم زولوهم هناتو سبين عيدوي لنا جيرني عود هاس كم جعنت ما دب تقرب يحمو زياخة تتقربها ماريس بوزو حنا قرات كتمهر تخيليا تتقربها قلق قلق يلو إلي عدوي لاتلي كنت عمك عزام مقونا حجي عبتي كمي تفلالي مو انتاري عقيروم وي دوكم كنت عقيروم وم قلق قلق زبل حتوخ عقدين يخمسة ماريس كم تتفطوها صرحوا خلصة عبي ودي مسابو تغير دارو يلو بحقي تفر يدولو ماليزم هنازو تاني شاي جينا سلا تواعدي ام تقبو زلا نسا تواعدي او تقبو ماان مزادي او تغن وتنو شاي كعني تعبي خام مسابو غالا غالا تواهل تفال عليهم يا ماليزيو بو حنساب يولون خاب حجي ابتي چاناتوم چانت من عربات بينا يخمس انا تغل هذا خازر الساعة كلكم نجار عند هرحال يا مالتيو بزعبان تايزب هالقاني كم زي غندي مغنياتنا بخساب زي كبتوحم زخالة ويد ماني كودو قوم زخالة نجار عند هرحاليو سدروم كابزول حي تقبل واني رمب فلايناي ريشان حبتنا ريشان بيلو دحنو قولو وي ريشان بحالي انحزا ريشان كوينا ريحت مسألنا حجو بزح وقستاي سلازي كورنا يوم سدراناتا اي تقبل واني رم حج انتاي كوينوان كم زي ابتقاز تكزو اللغة العساي تتنكيلي زبها الكيبك مالتيو كمو يغينو ماريتي ندهر ابتي بتي باسي سرصون حو بتي كان سدرا خاني حجي كمزي كوين ناغلغلم سولا خدافافو وام كيلوم حدارك غبر خلو ايدولين ماريتي بانتو وينا يلنا كوكونير نايلو كفلالي وا يوم كيلو ماريتي صنحمو محنسات انت از بحال كافه انستي دهر مبي كافه بتعم يدس زبلني كافه انست حسب زعفن انا دالو اندهر كوين زي كابسول از بحال اند ابن عبدهم تاي بحال فلا لهون تبلا بلوكم جاء خان امسيها تبلا لا تبلا لا جاء خان كافة هون شور ايت شكور حبو جاي ازي ناي سبيت زي بالليل ولا قلق لكم ايت شكور تاقل لسوكم ستشكور ريوان
راي واسكي ها مع داي شكرا بتاعكم يا اهلا سوري اذا خف مجمري واذا خف حج حسيت يا زول لهم بدحره مغبي كيدون غوخو تامك حج سلاز ولا عفو دحره مغبي خاني كيدون غوخو كان في قد نكسات سلاز لهن كل شيء دس سلاز بلاني ولا كان جيت عم مغبي دحره بلا كاف بتعمي دس بلاني مالتي حج نابتو قداي نحن ملس دحره كوينا مالت همزو بالكم يقولوا تزغات ما الى او ورا يزولكم تزمن سنيرا سين تايم غوركم شوف دوما بالكم ولا سين تايم حكي حيش إذا تايز بحال ناي عبد دكاسي كل لغة إذا حلم متياتني أنا قريب مني سنبيد شعور عليك قد عمي كم زول قوم محزة أنا أتفلت أصب جيران عيك أتفلت أني سلز نبرت نعا دويلة تلوفون تلوفون أقل انت بني قرقل إلا دويلة لا شعوني لشان حبتنا كم زول جغن ديس حالي مي تايو نوز حكي لي يريني حر حدا قزي ومو تايز يس حكي لي قلقل إلا يعني يريني يقول قزي بزح حساباتكم سر زكاتو مني حق لي ولا استاي غمزي احلي مني قلا قلا مسوركوا نو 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 عاوت حوي زحل مخازيا دكيسكا هم بحدش كم زي حالك غير قدام سسايل هاني با نمتاي زيارة اموي تبدا حال كم زي منالبات زغولو عند حالهم وتيهم زغولو عند حالهم سي تفوت حلنا معن ابي يوتيوب كوريدا قلا قلا ليا اجا انا خم زي مو ما زعف انا عايز حلنا من على بعد حلم فوت تقول سبعات ده رح لهم نزوم ده زوم أي تشالنج تنزيل حالي مولو مو أنت يكون هون أنا قاعد نسبوكم نسنايكم إلى يوم نسنايكم عدمهم وإذا ما بستهجز ترى حضركم استبرخن استقدسن كبروا لكم يعني زحلم كوهم يعني تاري زحلمني إلى نجرا يوم أجي guys أنا لو ما أنت من لبنان زي أتمسلني رب خفاء وإذا ما بهم أنا كر أي أم توه أبغى كسألي بخالي فيديو خسارة زمان لو سوكونا ما إتا أنا يسابسكرايب تيمكم تشاو جايز